هلون، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران جنگ جلد ختم ٿيندي ۽ اسان سوڀ ماڻينداسين، ايران ڳالهيون ڪرڻ چاهي ٿو ته فون ڪري سگهي ٿو، آمريڪا اهم ڪم فون ذريعي ڪري سگهي ٿو، ٽرمپ چيو آهي ته ايران ۾ جن ماڻهن سان منهن ڏيڻو پيو انهن ۾ ڪجهه اڻوڻندڙ آهن، اميد ته ايران عقلمندي جو مظاهرو ڪندو، رچايل يورينيم جو معاملو ڳالهين جو حصو آهي، اسان ان کي حاصل ڪنداسين، چين اسان جي مدد ڪري سگهي ٿو، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پاران هڪ ڀيرو ٻيهر وزيراعظم شهباز شريف، فيلڊ مارشل عاصم منير شاندار شخصيت قرار، سندس چوڻ آهي ته پاڪستان سٺو ڪم ڪري رهيو آهي، مون اٺ جنگون روڪرايون جن ۾ پاڪستان ۽ ڀارت جي به جنگ شامل آهي. هڪ دفعو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪندا هلون، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران جنگ جلد ختم ٿيندي ۽ اسان سوڀ ماڻينداسين، ايران ڳالهيون ڪرڻ چاهي ٿو ته فون ڪري سگهي ٿو، آمريڪا اهو ڪم فون ذريعي ڪري سگهي ٿو، ٽرمپ چيو آهي ته ايران ۾ جن ماڻهن سان منهن ڏيڻو پيو انهن ۾ ڪجهه اڻوڻندڙ آهن.